ठिकाना। तेरी इस मोहब्बत ने पागल किया है, तेरा शुक्रिया है, तेरा शुक्रिया है। मुझे तूने मालिक सभी कुछ दिया है, तेरा शुक्रिया है, तेरा शुक्रिया है। मुझे तूने मालिक सभी कुछ दिया है, तेरा शुक्रिया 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 है। बोलो सद्गुरुदेव भगवान की जय। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। अच्युतं केशवं कृष्णदामोदरं। रामनारायणं जानकीवल्लभम्। रामनारायणं जानकीवल्लभम्। कौन कहते हैं भगवान आते नहीं, कौन कहते हैं भगवान आते नहीं, तुम मीरा के जैसे बुलाते नहीं, तुम मीरा के जैसे बुलाते नहीं। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। रामनारायणं जानकीवल्लभम्। रामनारायणं जानकीवल्लभम्। कौन कहते हैं भगवान खाते नहीं, कौन कहते हैं भगवान खाते नहीं, बेर शबरी के जैसे खिलाते नहीं, बेर शबरी के जैसे खिलाते नहीं। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। रामनारायणं जानकीवल्लभम्। रामनारायणं जानकीवल्लभम्। कौन कहते हैं भगवान सोते नहीं, कौन कहते हैं भगवान सोते नहीं, माँ यशोदा के जैसे सुलाते नहीं, माँ यशोदा के जैसे सुलाते नहीं। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। रामनारायणं जानकीवल्लभम्। रामनारायणं जानकीवल्लभम्। कौन कहते हैं भगवान नाचते नहीं, कौन कहते हैं भगवान नाचते नहीं, गोपियों की तरह तुम नचाते नहीं, गोपियों की तरह तुम नचाते नहीं। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। अच्युतं केशवं कृष्णदामोदरम्। रामनारायणं जानकीवल्लभम्। रामनारायणं जानकीवल्लभम्। जपते चलो, काम करते चलो। हर समय कृष्ण का ध्यान करते चलो। हर समय कृष्ण का ध्यान करते चलो। याद आएगी उनको कभी ना कभी। याद आएगी उनको कभी न कभी। कृष्ण दर्शन तो देंगे कभी ना कभी। कृष्ण दर्शन तो देंगे कभी न कभी। अच्युतं केशवं कृष्ण दामोदरं। अच्युतं केशवं कृष्ण दामोदरं। राम नारायणं जानकी वल्लभं। राम नारायणं जानकी वल्लभं। राम नारायणं जानकी वल्लभं। राम नारायणं जानकी वल्लभं। बोल राधावर कृष्ण चंद्र की जय। बोल सद्गुरुदेव भगवान की जय। धन धन बाबा भगत राम, सेवा साईं जी वडी महाना। थियो ना को थींदो बाबा जहिड़ो को गुणवाना। जीवन पंहिंजो कुर्बान मां कया, लाहे न थोड़ा भी पाए सघां। प्रीत पुख्ती प्रेम अटल आ, साह ही सारो तैं मथां गोरिया। जीवन पंहिंजो कुर्बान मां कया, लाहे न थोड़ा भी पाए सघां। प्रीत पुख्ती प्रेम अटल आ, साह ही सारो तैं मथां गोरिया। मिठो नाम आ साईं जो, मुंहिंजे बाबा भगत राम जो। सचो नाम आ साईं जो, मुंहिंजे बाबा भगत राम जो। मिठो नाम आ साईं जो, मुंहिंजे बाबा भगत राम जो। मिठो नाम आ साईं जो, मुंहिंजे बाबा भगत राम जो। रूप निमाणो आहे रूह जो राणो आहे, हर कंहिंजी दिलि ते राज आ। रूप निमाणो आहे रूह जो राणो आहे, हर कंहिंजी राज आ। प्यार अथा आहे अहिड़ो सखा आहे, मस्तक ते कृष्ण ताज आ। कया मां शेवा बाबा जे दर, घुरां पियो सुमत बाबा खां हर हर। निभाया ना तो मां सारी उमर सतगुर सां। मिठो नाम आ साईं जो, मुंहिंजे बाबा भगत राम जो। सचो नाम आ साईं। سچو منهنجو بابا پيارو. ڌريان ڌيان دل ۾ جانب جو آ، مٺي من ٺار محب جو آ. گذاريان سيوا ۾ جيون مان پنهنجو سارو. مٺو نام آ سائينءَ جو، منهنجي بابا ڀڳت رام جو. سچو نام آ سائينءَ جو، منهنجي بابا ڀڳت رام جو. مٺو نام آ سائينءَ جو، منهنجي بابا ڀڳت رام جو. او سچو نام آ منهنجي بابا ڀڳت رام جو. बोल सद्गुरुदेव भगवान की जय. गोपाल दामोदर दीनदयाल दुख भंजन पूरन कृपाल. गोपाल दामोदर दीनदयाल दुख भंजन पूरन कृपाल. जय श्री कृष्ण. श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव. गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपाल. ओम कृष्णाय वासुदेवाय. ओम कृष्णाय वासुदेवाय. देवकी नंदनाय च. देवकी नंदनाय च. नंदगोपकुमाराय. नंदगोपकुमाराय. गोविंदाय नमो नमः. गोविंदाय नमो नमः. हरे कृष्ण हरे कृष्ण. हरे कृष्ण हरे कृष्ण. कृष्ण कृष्ण हरे हरे. कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम हरे राम. हरे राम हरे राम. राम राम हरे हरे. राम राम हरे हरे. श्री राम जय राम जय जय राम. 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 सतनाम श्री हर वाहे गुरु. सतनाम श्री हर वाहे गुरु. भजे गोविंद भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे. ओ भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे. भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे गोविंद भजो राधे. ओ जय राधे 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 जय राधे राधे राधे. हाँ प्यारी श्यामा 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 प्यारी श्यामा श्यामा श्यामा. ओ जय राधे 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 जय राधे राधे राधे. ओ प्यारी श्यामा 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 प्यारी श्यामा श्यामा श्यामा. ओ। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। जय केशव केशव केशव, जय केशव केशव केशव, केशव केशव केशव, जय केशव केशव केशव, जय माधव माधव माधव, जय माधव माधव माधव, बोलो जय माधव माधव माधव, जय माधव माधव माधव। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे, भजो राधे। गाओ भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। जय माधव माधव माधव, जय माधव माधव, जय गोविंद गोविंद गोविंद, जय गोविंद गोविंद गोविंद, ओ जय राघव राघव राघव, जय राघव राघव राघव। ओ भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे गोविंद, भजो राधे। जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय श्यामा श्यामा श्यामा, जय जय नंदलाला, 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 जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला। गाओ जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय श्यामा श्यामा श्यामा, जय जय नंदलाला, जय श्यामा श्यामा श्यामा, जय जय नंदलाला, ओ जय श्यामा श्यामा श्यामा, जय जय नंदलाला, जय श्यामा श्यामा श्यामा, गाओ हरि बोल। जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, जय राधे राधे राधे, जय गिरधर गोपाला, हाँ। राधे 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 जय गिरधर गोपाला। जय राधे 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 जय गिरधर गोपाला। बोलो राधे राधे श्याम राधे। जय राधे राधे श्याम राधे। राधे राधे श्याम राधे। जय राधे राधे श्याम राधे। राधे राधे श्याम राधे। राधे राधे श्याम राधे। राधे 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 राधे। जय जय श्री राधे। बोलो वृंदावन बिहारी लाल की जय। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव। श्री कृष्ण गोविंद हरे मुरारी हे नाथ नारायण वासुदेव। साध संगत जी, नित्य असां हिते भॻवान जे भक्तीअ जो लाभ वठंदा आहियूं। नित्य साध संगत जा दर्शन, रोज़ संगत जे विच में वेहण जो मौक़ो, रोज़ दरबार साहिब जा दर्शन, रोज़ वेही करे हरि नाम जो कीर्तन करणु, प्रभुअ जे प्यारनि भक्तनि जी प्रभुअ जी कथा ॿुधणु, इहो त देवताउनि खे बि नसीब न हूंदो आहे। चओ हरे राम। छो जो संत चवनि था की हिन कलयुग में जनम वठण जे लाइ देवता बि तरसंदा आहिनि। त कंहिं संतनि खां पुछियो, साईं ईअं छो की कलयुग में ई देवता तरसनि था दर्शन वठण जे लाइ, जबकि कलयुग त चवंदा आहिनि घोर पापनि सां बि भरियल आहे, हिते केॾा अत्याचार थियनि था, केॾी कलयुग में बुरायूं बि आहिनि, पोइ बि देवता तरसनि छो था की कलयुग में जनम मिले? त संतनि चयो इन जे लाइ देवता तरसंदा आहिनि छो जो कलयुग में भॻवान खे जेको पाइण जो साधन आहे उहो सभिनीनि खां सरल आहे। चओ हरे राम। ॿियनि युगनि खां, ॿियनि युगनि में तपस्या थींदी घोर भयंकर, सतयुग में घर जो त्याग करे ऋषि मुनि जेके जंगल में रहंदा, सभु सुख सुविधाऊं छॾे करे। वरी त्रेता युग आयो त उन में बि भले ई सतयुग खां थोरी घटि तपस्या थी, पर उन में बि हुई। द्वापर युग में बि हुई, भॻवान एॾो सरलता सां न मिलंदा। पर कलयुग में त चवनि था घर वेठे बि कोई भॼन करे वठे प्रेम सां रोज़ भाव सां, त भॻवान उन ते राज़ी थी वेंदा आहिनि। चओ हरे राम। इन जे लाइ देवता बि तरसंदा आहिनि की असांखे कलयुग में जनम मिली वञे, मानुष देही मिली वञे। श्री कृष्ण गोविंद। उहे बि भॻवान जो इहो प्रसाद पाइण चाहींदा आहिनि। जीअं असां रोज़ लाइनुनि में लॻंदा आहियूं न भाई प्रसाद वठण जे लाइ, नज़र में केवल उहो ई प्रसाद आहे। भाई कीर्तन पूरो थींदो त प्रसाद मिलंदो, न न, सभिनीनि खां वॾो प्रसाद त भॻवान जी कथा आहे। सभिनीनि खां वॾो महाप्रसाद त भॻवान जे नाम जो कीर्तन आहे। चओ हरे राम। उहो कीअं वठिजे? हे प्रसाद त हलो ठीकु आहे, हथु फैलाए असां हथ में खणी वठंदासीं, प्रसाद मिली वेंदो। चवनि था भक्तीअ जो प्रसाद, कथा कीर्तन जो प्रसाद ईअं वठिजे की असां खां वॾो कोई भिखारी कोन्हे धरतीअ ते। चओ हरे राम। याचक हूंदो आहे जेको भिक्षा वठंदो आहे, उहो कीअं वठंदो आहे वीचारो? हा, उनखे केॾी घुर्ज हूंदी आहे की उनखे ॾिसी करे ई असां 5-10 रुपया उनखे कढी करे ॾींदा आहियूं। भाई हे वीचारो बुख में हूंदो, हिनखे ॾाढी प्यास हूंदी, हिनखे ॾाढो कुझु ज़रूरी हूंदो। तीअं ई चवनि था ईअं घुर्जे, ईअं प्यासो बणिजी करे जीअं असां खां कोई वधीक ग़रीब त हुजे ई न। चओ राम। श्री कृष्ण गोविंद। अक्सर ॾिठो वेंदो आहे की उन प्रसाद जो बि असां अपमान करे छॾींदा आहियूं, हा न? प्रसाद में बि असांखे त रोज़ वैरायटी खपे भाई, कॾहिं वैरायटी नथी मिले त उन प्रसाद जो असां अपमान करे छॾींदा आहियूं। पर उन प्रसाद जो बि अपमान करणु घोर पाप आहे। त सोचो अगरि कोई भक्ति कथा रूपी प्रसाद जो अपमान करे त उहो त महापाप आहे। चओ हरे राम। थोरो सो वीचार कजो भाई। तव्हांखे हिकिड़ी कथा बि असां ॿुधाई आहे भक्तमाल जी। भक्तमाल में हिकिड़ी कथा ईंदी आहे की हिकिड़ो राजा हुयो, उनजे घर में ई मंदिर ॾाढो सुंदर, आंगन में ॾाढो भव्य उनजे राज दरबार में मंदिर हुयो, पुॼारी रखियल हुया सेवा जे लाइ। روز راجا به ڀاو سان پريم سان ڀڳتي ڪندو. روز جو نيم هيو آرتي ٿيندي سڀ شامل ٿيندا وري پوء ڀوڳ لڳندو ڀڳوان کي پوء اهو پرساد سڀنين کي باٽيندا پوڄاري جي. هڪ ڏينهن نيم ٿي ويو سڀ آرتي وغيره ٿي وئي ڀوڳ لڳي ويو ڀڳوان کي پرساد کڻي راجا وٽ ويا پوڄاري ته اوڏي مهل راجا نه پنهنجي منتري سان گڏ ويهي ڪري کيل پيو کيڏي هڪڙو. ڪهڙو کيل بڻايون؟ پهريون ان کي چوپڙ چوندا، چوسر به چوندا، چئو هري رام. اهو کيل راجا مهاراجا پهريون کيڏندا هيا. ۽ خبر اٿو اهو کيل ڀڳوان کي به ڏاڍو پسند اٿو. اڄ به توهان ورنداون ويندؤ ته ڪئي مندر ۾ ڏسجو ڪي ڀڳوان جي سامهون ٻه پوڄاري ويهي ڪري اهو کيل کيڏندا اٿو. ڪئي مندرن ۾. چئو هري رام. ڀڳوان کي ڏاڍو پسند. ته راجا ۽ منتري ٻئي اهو ويهي ڪري ان زماني ۾ اهي کيڏن پيا چوپڙ ته ايتري ۾ منتري جي هلي آيا مهاراج گهنٽي وڄايائون هي پرساد وٺو ڀڳوان جي ڀوڳ لڳل پرساد ته اوڏي مهل ايڏو کويل هيو ڪي سڌي هٿ سان اهو پنهنجي چال پيو هلي کاٻي الٽي هٿ سان ان روڪيو چي بيهه ڀئيا بيهه هالي نه پوء اچجان. ڀڳوان جي پرساد کي يعني اهو اپمان ڪري ڇڏيو. چي بيهه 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 هتي ڏسين نٿو ايڏو رومانچڪ کيل ٿو هلي بيهه ڀائي بيهه. اشارو ڪيو ته منتري به ڏٺو ۽ پنڊت جيء کي ڏاڍو برو لڳو پوڄاريء کي ڪي اري هي ته ڀڳوان جي مها پرساد جو اپمان ٿو ڪري راجا. ڏاڍو برو لڳو چيو بس هاڻي هن کي پرساد ڏيڻو ئي ڏيڻو ئي ناهي ۽ راجا هوندو پنهنجي گهر جو ڀڳوان جي پرساد جو اپمان ٿو ڪري. سڀنين کي پرساد ڏنو، راجا کي ڏنو ئي ڪونه آخري تاڻي. پوء راجا کي پشچاتاپ ٿيو ڪي مون سان غلطي ٿي آ، مان اپراڌ ڪيو آ ڀڳوان، ويسي اهو اپراڌ ڪڏهن راجا کان ٿيڻو نه کپي، ڇو جو راجا به ڀڳت هيو ڀڳوان جو ڀڄن ڪندو، اڄ اهو اپراڌ ٿي ويو آ ته ان کي ڏاڍي گلاني ٿي، پشچاتاپ ڪرڻ لڳو. پنهنجو پاڻ تي شرم اچڻ لڳي ڪي مان ڪهڙو ڀڳت آهيان. ڀڳوان جو پرساد سامهون هلي ڪري آيو آهي مان ان کي هٿ ٿو ڏيکاريان. چئو هري رام. ته پرساد پرساد ٿيندو آهي ڀائي. ها نه؟ پوء پرساد ۾ ڪي ڏينهن بڙيا گرم گرم دال چانور ڪڙهي چانور ملن يا ڪي ڏينهن رکا مرائي ڇو نه ملن چڻائي ڇو نه ملن. پرساد ته پرساد آهي ڇو جو اهو ڀڳوان کي ڀوڳ لڳي چڪو آهي. چئو هري رام. راجا کي ڏاڍي گلاني ٿي. راجا چيو، ڀائي پشچاتاپ ڪرڻو پوندو. پوڄاري به ڏاڍو ناراض آهن، نه ته ڪڏهن پرساد نه ملندو. ۽ مان ته ڪڏهن نه چاهيندم اهو. راجا ويچار ڪيو، چيو، هن هٿ اپراڌ ڪيو آهي نه، ان هٿ کي سزا ملڻي کپي. ڪهڙي سزا؟ چيو، اهو هٿ ئي مان ڪٽي ڇڏيندم. چئو هري رام. هي هٿ ئي مان ڪٽي ڇڏيندم، ڇو جو هن اپراڌ ڪيو آهي ڀڳوان جي مهان پرساد جو. پر پاڻ کي ايتري طاقت نه ڪي پنهنجو هٿ مان ڪٽي سگهان. پنهنجي منتري کي سڏ ڪيائين. منتري کي چيائين مان ڪجهه دويڌا ۾ آهيان، سماڌان ڪر. جي راجا حڪم ڪيو. ان کي پوري ڳالهه سچ نه ٻڌائي راجا. ان کي چيو مان روز رات جو سمهندو آهيان ته کڙڪيء مان عجب غجب آوازون اينديون آهن. ڪوئي روز مون کي پريشان ڪندو آ. کڙڪي کولي ڏسندو آهيان ته ڪوئي نظر نه ايندو آ پر اچانڪ ڪيڏي ڪيڏي مهل ان جو هٿ اندر ايندو آ. لڳي ٿو ڪوئي پريت آ يا ڪوئي ته مون کي روز پريشان ٿو ڪري. مون کي ڏاڍي گهٻراهٽ ٿي ٿئي ڀائي تون سماڌان ڪر. منتري چيو راجا ان ۾ ڪهڙي وڏي ڳالهه آ. هڪ ڪم ڪيو. اڄ توهان منهنجي ڪمري ۾ آرام ڪيو، مان توهان جي ڪمري ۾ آرام ٿو ڪيان. جيئن ئي ائين ڪجهه ٿيندو ته مان تلوار ڪڍي ان جو هٿ ئي ڪٽي ڇڏيندم. توهان چنتا نه ڪيو. راجا چيو، اهو بڙهيا، اهو صحيح آ. هي ٺيڪ آ ڀائي. چئو هري رام. رات ٿي. هاڻي اتي ته ڪوئي پريت نه ايندو، اتي ته ڪوئي آوازون نه ايندي. راجا ته اهو بهانو ڪيو. راجا جي ڪمري ۾ منتري سمهيو ۽ کڙڪي تي راجا ئي وڃي بيٺو. ڪجهه آواز ڪيائين، ٿوري دير کان پوء پنهنجو هي هٿ جيڪو آهي اهو اندر وڌائين کڙڪيء مان، جيئن ئي موقعو مليو ته منتري تلوار ڪڍي ۽ اهو هٿ ئي ڪٽي ڇڏيو. چئو هري رام. ڏٺئين، ڌيان ويو، اري هي ته راجا جو هٿ آ، کڙڪيء تي راجا ئي بيٺو آ. منتري گهٻرائجي ويو، مهاراج مون کي معاف ڪجو، مان ڏٺو ئي ڪو نه، توهان ڪيئن هتي هلي آيو؟ چيو، نه نه تون چنتا نه ڪر، توکي ڪوئي پاپ نه لڳندو ڀائي، توتي ڪوئي اپراڌ نه چڙهندو. هي ته مان غلطي ڪئي، ڀڳوان جي پرساد جو مان اپمان ڪيو، هن هٿ اپمان ڪيو ته سزا ته ملڻي هئي. هاڻي مون کي لڳي ٿو عذاب ٿيو آهي، حالانڪه مان پشچاتاپ جي لائق ته نه آهيان، ڇو جو پرساد جو اپمان ڪيو آهي. پر وري به ٺيڪ آهي، پاڻ نه ڪري سگهان ها ته تنهنجي دوارا هٿ ڪٽجي ويو. سڀ گهٻرائجي ويا. ۽ هن کي بلڪل تڪليف نه پئي لڳي. هو ته اڃا روئي پيو ڪي مان لائق نه آهيان ڀڳوان جو پرساد مون کي ملي پر ڀڳوان توهان ڪرپا ڪجو مون کي پنهنجي شرڻ ۾ رکجو. ۽ اڌ رات جي ڳالهه آ. اڌ رات جو ڀڳوان جگن ناٿ هن وٽ وراجمان هيا مندر ۾. ڀڳوان جگن ناٿ پوڄاري کي سپني ۾ درشن ڏنو. ڀڳوان چون ٿا اٿو ڀائي سنت جي پوڄاري جي اٿو جلدي اٿو. ڀوڳ سجايو، ٿالهه سجايو، جلدي منهنجي پرساد جو. پرڀو، اڌ رات جو توهان کي ڀوڳ لڳائڻو آهي؟ چي، مون کي نه، مون کي ته لڳايو اٿو ڀوڳ. جلدي کڻي وڃو، هي منهنجو مها پرساد، منهنجي پياري ڀڳت کي ڀوڳ لڳايو. چئو هري رام. ان کي وڃي پرساد ڏئي چئو. اري پرڀو، هن ته اپمان ڪيو توهان جو. هٿ ڏيکاري منع ڪيائين، پرساد نه وٺندم. چي، توهان کي ڪهڙي خبر، هن مهل اهو هٿ ڪٽي ويٺو آهي. جلدي جلدي وڃو ان کي پرساد کارايو، ان پشچاتاپ ڪيو آهي، ڏاڍو روئي ٿو پيو، ۽ ٻڌو، جيڪو هٿ ڪٽيل اٿس نه، اهو هٿ توهان کڻي اچجو، مانجي مندر جي سامهون جيڪو بغيچو آهي، اتي لڳائجو. چئو هري رام. ان بغيچي ۾ لڳائجو ته ان ۾ هڪڙو سندر ورڪش پيدا ٿيندو، ان جي خوشبو مون کي ڏاڍو ڀائيندي. ڀڳوان ٿا چون. ورڪش ايندو، وڻ ايندو، ان ۾ جيڪي گل نڪرندا، اهو منهنجي چرڻن ۾ ارپڻ ڪجو توهان. پوڄاري جي ترنت اٿيا، ويا راجا وٽ ڏٺئون ته واقعي اهو ئي نظارو هڪ هٿ ڪٽيل آ. پوڄاري جي کي اڌ رات جو ڏسي راجا پڇڻ لڳو اري سنت جي توهان اندر ڪيئن هن سمي آيا آهيو؟ چيائين ڀائي ڌنيه آهي تنهنجي ڀڳتي، تنهنجي ڀڳتيء تي، تنهنجي پشچاتاپ تي، تنهنجي ڀاو تي ڀڳوان راضي ٿي ويا آهن. اڌ رات جو انهن پنهنجو ٿالهه سجائي ڪري موڪليو آ، پنهنجو پرساد تنهنجي لاء موڪليو اٿئون. چئي ٿو منهنجي ڀڳت کي پرساد ڀوڳ لڳائي اچو. چئو هري رام. ۽ هي هٿ لاء به چيو اٿئون بغيچي ۾ لڳائڻ لاء. هٿ ته پوڄاري کڻي ويا ۽ بغيچي ۾ لڳائي ڇڏيائون. جيئن ڀڳوان جو پرساد ان راجا کي ڏين پيا ته اسان پرساد وٺندا آهيون ته ڪيئن وٺندا آهيون ڀائي؟ سڌو هٿ اڳتي ڪندا آهيون ته هي جيڪو هٿ هوندو آهي اهو پنهنجو پاڻ هن جي هيٺان ويندو آهي. ڪوئي هتي رکندا آهن ڪوئي هتي رکندا آهن جيئن به جنهن کي سويڌا هوندي آهي. ته هي هٿ ويندو آهي ته هي سواڀاوڪ هٿ ويندو آهي. راجا جو به اهو ئي نيم هيو، ائين ئي پرساد وٺندو، هي هٿ ته وڌائين پر هي هٿ ڪٽيل هيو. چئو هري رام. ان وري به ڪوشش ڪئي، هٿ ته هيو ڪونه، هي هٿ جيئن ئي وڌائين ته ڀڳوان ڪرپا ڪئي، هي هٿ وري واپس هلي آيو راجا جو. چئو هري رام. هڪ هٿ ڪٽيل پيو آهي، اهو بغيچي ۾ لڳائي آيا آهن. ۽ راجا جو اوڏي مھل ئي پرساد وٺندي وٺندي ٻيو ھٿ واپس آيو. ايڏي ڀڳتي جي مھما آھي، ايڏي ڀڳوان جي مھما آھي ڀائي. راجا گدگد ٿي ويو، معافي گھرڻ لڳو پوڄاريء کان. پوڄاري چيو نه ڀائي. تي راضي آھن ته ڪوئي ناراض ٿي نه سگھندو آھي. ان کي تون راضي ڪري وتو ته يعني سڀ جڳ راضي ٿي ويو ڀائي. ھاڻي ڀڄن ڪر، ڪڏھن به پرساد جو اپمان نه ڪجان. چئو هري رام. ته ڀڳوان جو پرساد ڪيول کائڻ جا پدارٿ نه هوندا آهن. ڀڳوان جو پرساد ته ڪئي ڪئي طرح جا ٿي سگهندا آهن. سنتان ڀڳوان جو پرساد آ. چئو هري رام. سنتن چيو آ ڪي توهان جي گهر جيڪي سنتان آ اهو ڀڳوان جو پرساد آ. جيڪو توهان ڪيرتن کان پوء ڀوڳ لڳايو ٿا، پرڀوء جو کاڌل، پرڀوء جو ڀوڳ لڳايل، اهو به مها پرساد آ. جيڪي توهان ڪٿا ٻڌو ٿا ڪنن سان، اهو به پرڀوء جو پرساد آ. ڀڳتن سنتن جو اکين سان درشن ڪيون ٿا، اهو به پرڀوء جو پرساد آ. زبان سان، رسنا سان نام جپيون ٿا، اهو به پرڀوء جو ئي پرساد آ. چئو هري رام. ته ان جي خوب قدر ڪيون ڀائي. شري ڪرشن گووند. اچا هڪڙي مزيدار ڳالهه مان توهان کي چوان ڀائي هن پرساد جي لالچ ڪيو چاهي نه ڪيو هڪ دونو ملي ٻه دونو ملي چار ملي هتي خوب لالچ ڪندا ڪيو ها نه هن پرساد جي خوب لالچ ڪيو ڇو ته هو هو ويچارا جيڪي سيواداري تيار ڪن ٿا اهي سک توهان جي سک سويڌا لاء تيار ڪن ٿا ڪي ڪلاڪ ڏيڍ توهان ويٺا آهيو هتي ڀڄن ڪيو اٿو ڀڳتي ڪيو اٿو ته آيا آهيو ته ڪجهه پرساد کڻي وڃو ٿي سگهيو ته ان مان گهر وارن کي به کارايو ها نه چئو هري رام پر ان جو به اپمان نه ڪيو ڪئي بار ائين ڏٺو ويندو آهي ماڻهو چار چار پنج پنج بار پرساد وٺي وڃن ٿا ٺيڪ آهي ڏاڍي سٺي ڳالهه آهي بلڪل وٺي وڃو پوء ڏسندا آهيون ته ٻاهر ڪيڏي مهل پيو هوندو آهي. ۽ ائين به نه ٿئي ڪي توهان پنج پنج بار وٺي ٿا وڃو ۽ هتي ويچارا جيڪي سيواداري سيوا ٿا ڪن انهن کي ئي پرساد نه ٿو ملي. اهو به توهان کي ڌيان رکڻو آهي ڀائي. چئو هري رام. سيوادارين کي توهان جو ڌيان رکڻو آهي پر توهان کي به ته سيوادارين جو سنگت جو ڌيان ئي رکڻو آهي. چئو هري رام. بچي ته پوء ته ڀئيا پڙوسيء لاء به کڻي وڃو توهان. خوب کڻي وڃو. ڪجهه سيواداري آهن اسان جي درٻار جا جن کي مان چڱي طرح سڃاڻان اهي ويچارا ڏسندا آهن پرساد وٺندا ئي ناهن پهريون پهريون ڏسندا آهن ڀائي ها سڀ وٺي وڃي سنگت آخري ۾ بچيو ته ٺيڪ آ نه ته جنهن تئي ۾ جنهن به برتن ۾ توهان جو پرساد ٿيندو آ نه ان مان اهو ٿورو سو ڪڍي ڪري کائي ويندا آهن. چئو هري رام. ڪي سيواداري مليا آهن ڀائي درٻار جا انهن جي لاء هڪ بار تاڙيون هلايو توهان خوب جيڪي نرنتر توهان جي سيوا ٿا ڪن انهن تي ناراض نه ٿيندا ڪيو ڀائي اهو سڀ توهان جي سويڌا لاء ڪندا آهن ڪئي بار سنگت انهن تي ناراض به ٿي ويندي آهي ۽ ڪوئي ڪوئي ته غصو به ڪري ويندا آهن پوء لاء گهوٽ جو غصو سيوادارين تي ٿا ڪڍي وڃو توهان. چئو هري رام. ها نه انهن تي غصو نه ڪيو ڀائي اهي توهان جي سيوا لاء ئي بيٺا آهن توهان جي سک سويڌا لاء ئي ويٺا آهن. چئو هري رام. شري ڪرشن گووند. خوب سهائتا ڪيو سيوا ۾ انهن جي ڀائي. شري ڪرشن گووند. شري ڪرشن گووند. اچو ڀائي هاڻي ڪيرتن ڪيو اهو به پرساد وٺو پرڀو جي نام جو. بانڪي بهاري ميري بانڪي بهاري بانڪي بهاري ميري بانڪي بهاري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. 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 بانڪي بهاري ميري بانڪي بهاري. بانڪي بهاري ميري بانڪي بهاري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. بانڪي بهاري ميري بانڪي بهاري. بانڪي بهاري ميري بانڪي بهاري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. ها ڪرشن مراري ميري ڪرشن مراري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. ڪرشن مراري ميري ڪرشن مراري. او آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. او آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. هي آجا سانوري آجا سانوري. آجا سانوري آجا سانوري. آجا سانوري آجا سانوري. آجا سانوري آجا سانوري. آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. آجا سانوري سلوني من موهنا وي آجا سانوري. گووند جئي جئي گوپال جئي جئي. ها گووند جئي جئي گوپال جئي جئي. هي راڌا رمڻ هري گووند جئي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. سنتون ڪي جئي جئي ڀڪتون ڪي جئي. سنتون ڪي جئي جئي ڀڪتون ڪي جئي جئي. سنتون ڪي جئي جئي ڀڪتون ڪي جئي جئي. سنتون ڪي جئي جئي ڀڪتون ڪي جئي جئي. هي مور مڪٽ مرلي والي ڪي جئي جئي. ها مور مڪٽ مرلي والي ڪي جئي هي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. راڌا رمڻ هري گووند جئي جئي. شري راڌا رمڻ هري گووند جئي جئي. ها راڌا رمڻ هري گووند جئي جئي. بولو راڌي راڌي. شيام راڌي. جئي راڌي راڌي. شيام راڌي. راڌي راڌي. شيام راڌي. راڌي راڌي. شيام راڌي. جئي راڌي راڌي. شيام راڌي. گووند راڌي. راڌي راڌي. گوپال راڌي. راڌي نند راڌي. لال راڌي. راڌي راڌي. شيام راڌي. راڌي راڌي. ڪرشن راڌي. راڌي راڌي. گووند راڌي. راڌي راڌي.